لا الہ الا اللہ، محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ، محمد سرور صلی اللہ۔ جد مٹی دے کھڈونے ڈھے جانا، روح اڈ جانی، بت رہ جانا۔ جد مٹی دے کھڈونے ڈھے جانا۔ ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں ڈڈیالے علاقے آرا جٹاں وچ۔ تے تساں بیک پر نظر اچھنا ہوسی ہے کہ قبراں ہی، اور ایک قبرستان ہے، آرا جٹاں نا مین ایک قبرستان ہے۔ تے تساں کی جیسا کہ اساں اگے ویڈیو چیک کرانے رہے ہیں ڈرون فوٹیج جی، کوٹھیاں وغیرہ نی، تے ہور باقی علاقہ نی ڈرون فوٹیج ہونی ہے۔ تے اج اساں جیڑا سی ہے نا قبرستان نی ویڈیو بنائی ہے۔ تے کافی لوگ جیڑا ریکویسٹ کرنے سن کہ جیڑا نا آرا جٹاں جیڑا قبرستان ہے، کافی بڑا قبرستان ہے، پرانا قبرستان ہے، اس نی تساں ویڈیو بنائی دسو، کیونکہ اتھے انہاں نے، لوکاں نے جیڑے نا کافی عرصے سے جیڑا وہ انگلینڈ گئے ہوئے، تے اتھے انہاں نے اپنے پیاریاں نیاں جیڑیاں اتھے قبراں ہیاں، وہ اتھے کافی ٹائم سے نہیں اچھی سکے، کیونکہ کچھ کرونا نی وجہ سے، کچھ ویسے ہی اپنی انہاں نی جیڑی مصروفیات ہونیاں، انہاں نی وجہ سے نہیں اچھی سکے، تاکہ وہ جیڑا نا اس ڈرون فوٹیج جیڑا نا اپنے پیاریاں نی قبراں تک تکی سکن۔ تے اساں ایہہ کوشش ہونی ہے کہ جیڑا نا کوٹھیاں نال جیڑا ساڑے علاقے نے جیڑے خوبصورت خوبصورت قبرستان ہن، او وی نال دسے جان۔ اتھے جیڑا نال صفائی نا بندوبست وغیرہ ہے، او وی دسیا جائے۔ تساں کی اگر اتھے اساں دسی سکاں تے کچھ اج اتھے صفائی ہوئی ہے، ویسے وی صفائی نا اتھے خیال رکھیا جانا ہے۔ تے تساں کی نظر اچھنا ہوسی ہے کہ بوٹیاں نی جیڑی ہے تراش وغیرہ کیتی گئی ہے، تے انہیں اگ وغیرہ لگی ہے۔ تے ادھر جیڑی ہے او جنازہ گاہ ہے، صفاں وغیرہ نی، او اٹاں وغیرہ لائی نا صفاں بنائیاں گئیاں۔ محمد سرور صلی اللہ۔ جگ فانی اے، اس نوں چھڈنا ای، جو بیجیں گا اوہی وڈنا ای۔ جگ فانی اے، اس نوں چھڈنا ای، جو بیجیں گا اوہی وڈنا ای۔ سر پئیاں تے پتہ فیر لگنا ای۔ پڑھو لا الہ الا اللہ، محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ، محمد سرور صلی اللہ۔ اج اس گھر نوں ٹر چلے توں، جتھے جا کے رہنا اے کلیاں توں۔ اج اس گھر نوں ٹر چلیا اے توں، جتھے جا کے رہنا اے کلیاں توں۔ ایویں دل لایا ایتھے چلیا توں۔ پڑھو لا الہ الا اللہ، محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ، محمد سرور صلی اللہ۔ بیڑا نیکیاں بنے لانا اے، خالی آیا اے خالی جانا اے۔ بیڑا نیکیاں بنے لانا اے، خالی آیا اے خالی جانا اے۔ اوتھے دولتاں کم نہ آنا اے۔ پڑھو لا الہ الا اللہ، محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ، محمد سرور صلی اللہ۔ اے ویلا سب تے آنا اے، راہیا موت نے پھیرا پانا اے۔ اے ویلا سب تے آنا۔ راہیا موت نے پھیرا پانا اے۔ جیڑا چڑھیا دن ڈب جانا اے۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد سرور صلی اللہ۔ جد مٹی دے کھڈونے ڈھے جانا، روح اڈ جانی، بت رہ جانا۔ جد مٹی دے کھڈونے ڈھے جانا، روح اڈ جانی، بت رہ جانا۔ ایہو کہندیاں قبراں نوں لے جانا۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد سرور صلی اللہ۔ لے ویکھ لے شاماں پے گئیاں، توں ٹر گیا یاداں رہ گئیاں۔ لے ویکھ لے شاماں پے گئیاں، توں ٹر گیا یاداں رہ گئیاں۔ ڈاڈیاں تقدیراں لے گئیاں۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد پاک رسول اللہ۔ پڑھو لا الہ الا اللہ ہے محمد سرور صلی اللہ۔ جگ فانی اے اس نوں چھڈنا ای، جو بیجیں گا اوہی وڈنا ای۔ جگ فانی اے اس نوں چھڈنا۔